او واہ وے سڄݨی سوہݨا، واہ وے سڄݨی کیویں، واہ وے سڄݨی تیݙی بے پرواہی، یار تیݙی وے او یار تیݙی وے میکوں راس نہ آئی۔ واہ وے سڄݨی سوہݨا، واہ وے سڄݨ تیݙی بے پرواہی، یار تیݙی وے میکوں راس نہ آئی۔ او یار تیݙی وے میکوں راس۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ سبحان ربک رب العزۃ عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔ وکھری ڳالھ دے نال ممتاز طارق حاضر ہے۔ تساں اگر ساݙے چینل تے نویں آئے ہو تاں ساݙے چینل کوں سبسکرائب کر گھنو، نال بیل آئیکن کوں وی آل تے کر گھنسو تاکہ اساں کوئی ویڈیو لاؤں تاں بذریعہ نوٹیفکیشن تہاکوں اوندی اطلاع مل ونڄے۔ اڄ دی ڳالھ جیڑھی ہے او بالکل وکھری ہے۔ تساں ویڈیو کوں پورا سݨنے۔ اگر ایں میسج، ایں ڳالھ دے نال کہیں ہک بھرا دے ذہن وچ کوئی ڳالھ ٻہہ ڳئی تاں اے میݙی وی کامیابی ہے، تہاݙی وی کامیابی ہے، بلکہ ایندے نال تہاݙی آخرت ہی سنور سڳدی ہے۔ نصر تھوتھا، تامل ناڈو، انڈیا دا ہک ٹیکسی ڈرائیور ہا۔ او ٹیکسی چلائی ویندا، ہک خاتون نے اوکوں ہتھ ݙتے، او رکے، اوکوں چاتے سی۔ تھوڑی دیر ٹیکسی چلݨ دے بعد اوں اپݨے شیشے دے وچ جو ݙٹھے، او خاتون روندی ٻیٹھی ہئی۔ پہلے تاں سوچے سی میں الاواں، پچھاں نہ پچھاں۔ بالآخر اوندے دل کوں بے چینی محسوس تھئی، اوں پچھ گھدے، ادی توں کیوں روندی ٻیٹھی؟ اوں آکھیا، ادا کل شام کوں میݙی بیٹی دی شادی ہے، لیکن میں اپݨی بیٹی واسطے لاویں دا سوٹ جوڑا کنوار دا نمی گھن سڳی حالی تک۔ میں پریشان ہاں، اساں مفلس ہوں، نادار ہوں، میکوں سمجھ نہیں آندی کیا کروں۔ اوں آکھے، بھیݨ رو نہ، رووݨ نال کوئی مسئلے حل نہیں تھیندے، توں پریشان نہ تھی، اللہ بھلی کریسی۔ اوندے ذہن وچ فوراً ٹیکسی ڈرائیور دے خیال آئے کہ یار میں تے غریب ہاں، میں افورڈ نمی کریندا، ہک ٹیکسی ڈرائیور ہاں کہ 5000، 10,000 یا 15,000 دا سوٹ گھن ݙیواں ایکوں۔ میݙا ہک دوست ہے، اوندی بیٹی دی شادی تھئی کجھ ݙینہہ پہلے، تے اے جیڑھے لاویں والے سوٹ ہوندن، اے اوہو تئیں ہوندن شادی والی رات تک۔ اوندے بعد دلہن اکثر لہا تے جو رکھ ݙیندن صندوق وچ سٹ گھتیا، او لاتھا رہندا ہے۔ مطلب دلہن دا لباس بندہ ولا نہیں پا سڳدا۔ ہݨ خاتون کوں پیا آہدے، بی بی توں میکوں اپݨا ایڈریس ݙے چا گھر دا، شام کوں جوڑا تیݙی دھی دا میں پچا ویساں۔ اوں خاتون ایڈریس ݙتے، اونکوں چھوڑ ݙتے سی۔ او گھر نہیں ڳیا، سدھا اوں دوست کنے ڳئے پیا۔ اونکوں آکھیا، یار تیݙی ایویں ایویں ڳالھ ہے، اونکوں سارا قصہ سݨوایس۔ دوست اچھا ہا، نیک دل ہا، اوں آکھیا، یار تیݙی ڳالھ صحیح ہے، آ ڄلدوں میݙی بیٹی کنے منگدوں ڄل جوڑا۔ اوں کنے ڳئن، اوں بیٹی جیلے سارا قصہ کہاݨی سݨی ہے، اونکوں اچھا لڳی ہے اے ڳالھ، او فوراً ڳئی ہے، سوٹ چا آئی ہے، شاپر وچ پا ݙتس، اے ٹر پئن۔ ایندا ہک دوست ہا، نصر تھوتھا دا، جیڑھا کپڑیاں کوں استری شستری لیندا ہا، ڈرائی کلیننگ دا کم کریندا ہا۔ اے او سوٹ اوں کنے چا ڳئے، اونکوں آکھیا، یار اینکوں اچھی طرح پریس کر ݙے۔ او اونکوں مفت کر ہی ݙتے۔ پریس کر کے اونکوں پیک کروا کے خوشی خوشی اوندے خاتون دے گھر ڳئے، انہاں دروازہ کھڑکایس، او آ ڳئی، اونکوں سوٹ ݙتس۔ او آہدے جیلے میں سوٹ ݙتے، اوں خاتون دے جیڑھے خوشی دے تاثرات ہن، میں اڄ تک نمی بھل سڳدا۔ اوندے علاوہ اوندے گھر دے جیڑھے بندے کھڑے ہن، او میݙے ہتھ تک چمݨ پئے ڳئے۔ میں او ݙے کے ول آیاں۔ جیڑھے ویلے شام تھئی ہے، میں ݙو ترے دوست ہن جیڑھے قریبی، انہیں کوں ٻلہا کریں اے ساری کہاݨی سݨائی ہے۔ میں انہیں کوں پیا آہداں، یار کیوں نہ اساں اے کم شروع کروں ہک، کہ اے شادی دے جوڑے اساں کٹھے کر کریں تے ایہو جہیں ضرورت مند لوکیں کوں ݙیندے رہوں۔ انہیں میݙے ایں آئیڈیا کوں پسند کیتے۔ اوندے وچ او استری کرݨ والا بندہ ہی ہا۔ اوں آکھیا، یار جیڑھے جوڑے آون انہیں کوں استری کر کے ٹھیک کر کے میں ݙیساں، تساں گھنو۔ ایویں ہک ݙو دوست ٻئے وی نال تھی پن۔ انہیں اپݨے فیس بک دے اتے اشتہار لا ݙتا کہ دلہنیں دے جوڑے، نادار ٻالڑیاں جنہیں دیاں شادیاں تھیندن، شادی دا جوڑا نہیں گھن سڳدے، انہیں کوں ݙیوݨ واسطے اپݨے سوٹ ݙیوݨ چاہو تاں ساکوں ݙیو، رابطہ کرو۔ لوکیں ایں ڳالھ کوں پسند کیتا۔ مطلب اے کہ شادی دا جوڑا ہے، اساں او لاویں دا پاتے سے، پاوݨ دے بعد او ساݙے کہیں کم دا نہیں رہ ڳیا۔ کیوں پیا پیا صندوق اچ خراب تھی ونڄے؟ اگر او کہیں نادار دے کم آ ویسی تاں کیا حرج ہے؟ انہیں سوٹ ݙیوݨ لوکیں شروع کر ݙتا۔ 18 او دے سوٹ پہلے ݙینہوار کٹھے تھئن ساݙے کولوں۔ تے ولا اشتہار اساں جو لائے سے کہ جیڑھا نادار ہووے، اپݨی بیٹی دا شادی دا، دلہن دا جوڑا نہ گھن سڳدا ہووے، او ساݙے نال رابطہ کرے۔ او 18 سوٹ ہکے ݙیہاڑے چوے ڳئے۔ اچھا، او ݙسیندے کہ پچھے اساں اشتہار لایا کہ اینکوں وسیع پیمانے دے اتے شروع کروں۔ انہیں فرسٹ آف آل اپݨی این جی او جیڑھی ہے، او گورنمنٹ کنے رجسٹرڈ کروائی۔ این جی او رجسٹرڈ کراوݨ دے بعد اشتہار ݙتو نے کہ بھئی ساکوں ݙیو ایسے سوٹ، اساں غریب مساکین کوں ݙے ݙیوں۔ اے او آہدے سوٹ 10,000 کنوں گھن کے 10 لکھ تک روپے دے سوٹ ہوندن دلہناں دے۔ اور لوکیں ایں ڳالھ کوں سمجھیندے ہوئے ساݙے کولوں پہنچاوݨ شروع کر ݙتن۔ اے این جی او اوں اپریل 2020 دے وچ رجسٹرڈ کروائی ہے۔ تے اے جیڑھی رجسٹرڈ این جی او تھئی ہے، ایندے وچ او آہدے اساں 300 سوٹ ہݨ تک لوکیں کوں ݙے چکوں، 800 سوٹ ہیں ویلے ساݙی دکان وچ پئے تھیا۔ تے ایں ویلے اوں بندے دا اتنی احترام ہے دنیا دے وچ کہ تساں سوچ سڳدو۔ میں تہاکوں بھرا او ݙسینداں کہ ہݨ ساݙے ٻال ہن، اساں انہاں دے واسطے کھلونے گھندوں، انہاں نال کھیݙدن۔ ٻال آہستہ آہستہ وݙا تھیندے، او کھلونے جیڑھے ہن چھوڑ ݙیندے، ہک دی جاہ ٻیا آیا، ٻی دی جاہ ٻیا آیا، او وݙا تھیندا ڳیا۔ اساں او کھلونے رکھدے ڳیوسے، سٹور کریندے ڳیوسے۔ اچھا، اوندے بعد ٻال، ودھدے ٻال جیڑھے ہوندن، خاص کر او کپڑے جیڑھے گھنو انہاں دے، 6 مہینے بعد اوں کنے چھوٹے تھی ویندن، ولا ٻئے گھندو۔ عموماً اساں ٻالیں دے اتے زیادہ خرچ کریندوں کہ او آہدے میکوں جتی گھنا ݙیو، فرض کرو۔ اونکوں اساں جتی گھنا ݙیندے ہیں۔ ٻالیں دا مزاج ہے کہ نویں چیز کوں استعمال کریندن، پراݨی کوں سٹ گھتیندن۔ تساں ایسیاں چیزاں۔ ہݨ امیر لوکیں دے وچ اے ہے کہ اے سلور والے برتن وچ کھانا کھاندے ہاسے، ہݨ اے آؤٹ آف ڈیٹ چیز تھی ڳئی ہے، آؤ ہݨ سٹیل دے برتن گھنوں، او سلور والے برتن۔ اچھا، سال دے بعد انہیں کوں آئیڈیا آندے کہ سٹیل والے برتن ہݨ چھوڑو، ہݨ شیشے دے گھنو، او سٹیل والے برتن۔ اچھا، اوندے بعد انہیں امیر لوکیں کوں اے کرسی جیڑھی بݨوائی ہاسے، صوفہ، اے ٹھیک نہیں پیا لڳدا، اے پراݨا تھی ڳئے، اینکوں ہک پاسے رکھو، نویں گھن آؤ رکھو۔ او پراݨا فرنیچر۔ کمبل ہے گھر دے وچ، اونکوں تھوڑا جہاں سوراخ نکل ڳئے یا تھوڑا جہاں کوئی عیب لڳ ڳئے، اساں اونکوں سٹ گھتیا، اے ساݙے پاوݨ دا نہیں، ٻیا آنو۔ جیکٹ، جرسی، چادر، بیڈ شیٹ، کوئی ایسیاں چیزاں جیڑھیاں اساں ترک کر ݙیندوں، تھوڑے جہیں عیب یا تھوڑے جہیں نقص دے نال او۔ اچھا، اوندے بعد امیر لوگ کیا کریندن، گھریں دے کھڑکیں دے، دروازیاں دے پردے سال سال بعد چینج کر ݙیندن۔ او پراݨے پردے۔ ہݨ تساں جیلے اپݨے وسیب دے وچ ٹردے ہوسو، بارہا میں تے ݙٹھے، تساں ݙیہدے ہوسو، ٻال پاڑے کپڑے پاتی ودے، اونکوں سݙ کراہیں اپݨے ٻال والے کپڑے ݙیو چا۔ کوئی پیروں رہݨا ودے یا پھٹی ہوئی جتی پاتی ودے، اونکوں جتی چا کے ݙیو چا۔ کمبل جیڑھے کوں سوراخ نکل پیا ہا، تاں تساں پاوݨ اپݨی توہین سمجھیندو، اونکوں چا ݙیو۔ برتن چا ݙیو کہیں کوں۔ جیڑھی چیز، مطلب، کیوں تساں ایہو جہاں ہک بینک نہیں بݨا سڳدے، جیندے نال غریب، نادار، لاچار لوکیں the help تھی ویندی رہے؟ میݙی ڳالھ دے اتے سوچا ہے ضرور۔ ولا ریکویسٹ کریساں چینل کوں سبسکرائب کرو چا۔ اگر اے ڳالھ تہاکوں بالکل وکھری لڳی ہووے تاں کمنٹ اچ میکوں ضرور ݙسیسو۔ اللہ تہاکوں اپݨی حفظ و امان اچ رکھے۔ اجازت ݙیسو، اللہ حافظ۔